گڈی توں منگا دے، تیل میں پوانی آں۔ ادھر، ادھر، ادھر۔ توں منگا دے، تیل میں پوانی آں۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ ٹی وی وچ رواں تے میں راضی رہنی آں۔ ٹی وی دے ڈرامیاں چلاک کیتا ہے، تائیوں ساڈا لمبر بلاک کیتا ہے۔ اے پلس آلیاں ڈرامیاں چلاک کیتا ہے۔ ماردا اے اودوں جدوں ڈڈیال وچوں آئی اے۔ ہائے، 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 ہائے۔ کتنا شریف علاقہ۔ بڑی آئی اے۔ ہاں جی ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، امید ہے کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ اج جی موجود ہے ساڑے نال ریحان ریپر، اک مرتبہ پھر۔ کافی ویڈیو وچ ساڑے سے رحیم بھائی وی ہے، جنہاں نی وجہ سوں اے بندہ ایجاد ہویا یا ابھری تے آیا ہے ٹیلنٹ۔ تے جناب نال تے جاننے ہو تساں ساڑے راشد شبیر صاحب۔ لیکن ساڑا اس ٹائم مین فوکس ہے جناب ریحان ریپر۔ ریپر۔ ماں صدقے جائے۔ تے انہاں نے بارے وچ رحیم بھائی ہور آخنے سے اگر تعارف شعارف کونی ہویا ہے۔ لیکن کافی بھیناں بھراں نے میسج وی، کمنٹس وی اچھنے سن کہ تساں انہاں کولوں گانا تے گوایا، لیکن اس بچے نا تساں ناں نہیں پچھیا۔ ٹھیک ہے۔ اس نا ناں کیا ہے؟ ہاں۔ تے رہنا کتھے ہے؟ ہاں، رحیم بھائی، ذرا پچھو اپنے۔ کیا ناں، ناں جیڑا نا اپنا دسو۔ ریحان۔ کتھا گھر تساں نے؟ چکسواری۔ چکسواری، بابا جی اپنا چکسواری۔ ٹھیک ہوئی گیا۔ تے بسم اللہ ہن کرو تے اک جیڑا نا ساڑے بھیناں بھراواں کی۔ اے اک نواں آئٹم ایجاد ہویا سا، اس بچے نواں اک پیش کیتا ہے کہ یو کے دے ڈرامیاں چلاک کیتا ہے۔ جی۔ تائیوں ساڑا نمبر بلاک کیتا ہے۔ ہائے ہائے۔ تے رحیم بھائی نمبر کافی بلاک ہونے تے اک مہینہ ہوئی جاسی۔ اے میں شک پہ ہن ہتھ یاد نہیں سر۔ نہیں۔ اے راشد صاحب اندر مارے ایسے۔ راشد صاحب اور سارے راز جاننے جی۔ چلو جی۔ بسم اللہ۔ ہاں جی ریحان۔ او چن ماردے جھولے او ڈڈیال، اکھاں کالیاں تے سلکے وال، یو کے ہوئی گئے تساں کی، او نہیں نہیں، او ڈڈیال ہوئی گئے تساں کی 5 سال۔ ہائے ہائے ہائے۔ سوٹا لائی جانا۔ اللہ معاف کرے، سوٹا لانا۔ تے سوٹا لائی جانا۔ ایریل، لا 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 لا۔ ایریل، لا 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 لا۔ رل تاں گئے آں پر چس بڑی آئی اے۔ راشد صاحب۔ چس بڑی آئی اے۔ رل تاں گئے آں پر چس بڑی آئی اے۔ یو کے دے ڈرامیاں چلاک کیتا اے۔ ہائے ہائے ہائے۔ تائیوں ساڈا لمبر بلاک کیتا اے۔ یو کے دے ڈرامیاں چلاک کیتا اے، تائیوں ساڈا لمبر بلاک کیتا اے۔ ماردا اے اودوں جدوں آندی بے وفائی اے۔ رل تے گئے آں پر چس بڑی آئی اے۔ چس بڑی آئی اے۔ یو، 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 یو۔ ٹی وی دے ڈرامیاں چلاک کیتا اے، تائیوں ساڈا لمبر بلاک کیتا اے۔ اے پلس آلیاں ڈرامیاں چلاک کیتا ہے۔ ماردا اے اودوں جدوں ڈڈیال وچوں آئی اے۔ ہائے، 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 ہائے۔ کتنا شریف علاقہ۔ چس بڑی آئی اے، چس بڑی آئی اے۔ Gimme, gimme, yes. کوک سٹوڈیو سیزن 7، ریحان ریپ ڈڈیال۔ ہاں، کوک سٹوڈیو نہیں، چکسواری سٹیڈیم۔ کوک سٹوڈیو، ٹھیک ہوئی گیا۔ نہیں، نہیں، اک اور پیش کرو، پرانا وی ہوئی جانا نال، گڈی توں منگا دے، کیونکہ فیم اتھوں ملی سی، او تاں ہونا چاہیے۔ گڈی توں منگا دے، تیل میں پوانی آں۔ ادھر، ادھر، ادھر۔ گڈی توں منگا دے، تیل میں پوانی آں۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ ٹی وی وچ رواں تے میں راضی رہنی آں۔ جیویں یو کے وچ رواں تے میں راضی رہنی آں۔ جیویں چکسواری وچ رواں تے میں راضی رہنی آں۔ او گڈی توں منگا دے، تیل میں پوانی آں۔ جیویں چکسواری ڈڈیال وچ رواں۔ ہائے، مکس ہو گیا، مکس ہو گیا۔ نہ، اساں چکسواری لینا۔ جیویں یو کے وچ رواں تے میں راضی رہنی آں۔ ضلع میرپور، نہ، ضلع میرپور سی ڈڈیال۔ نہ، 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 ضلع چکسواری۔ ہاں جی، کہہ جی۔ نہ، نہ، ضلع چکسواری۔ نہ جی۔ نہ، نہ، ضلع چکسواری بنتا سی۔ ہن اس کی سمجھ لگی کہ چکسواری کیا ہے۔ او واقعہ اس طرح ہویا، میں انگلینڈ تو فون آیا تھا نا جی، مبارکباد تسی پیش کرنے آ۔ میں کہیا نا، مبارک ہے جی، ضلع بنی گیا چکسواری۔ میں کیا بانے ہو؟ اے جی، تساں ویڈیو چ آیا، بڑے تساں کی، اساں جیڑی تساں گل بانے ہو، اساں او سونے نی مہر جیڑی ہے نا۔ ٹھیک ہوئی گیا۔ تے میں نا ضلع میرپور جی، ضلع چکسواری۔ ضلع چکسواری، تحصیل ڈڈیال، فرام یو کے پلاٹ، گڈ بائے، یس۔ ہن ضلع یس میرپور۔ نہیں، نہیں، یس میرپور نہیں، ہن ساڑا وی ضلع ہونا چاہیے نا ڈڈیال۔ نہ، نہ، نہ۔ سوری، نہ۔ تحصیل۔ چلو جی، تساں نا۔ ضلع ڈڈیال، تحصیل پلوٹ، گڈ بوائے، یس، ادریس صاحب۔ ٹھیک ہے؟ ادریس صاحب وزیر اعظم ہی بنائی اوڑو ہن۔ استاد جی، وزیر اعظم تے نہیں نہ ہونا، کوئی بننا ہے۔ ہائے، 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 بس، بس، بس۔ ہونا ہے، ہر کوئی نہیں بننا ہے۔ تے باقی ماشاءاللہ بڑا اچھا ٹیلنٹ ہے جی، ہن تے کافی زیادہ فیمس وی ملی گئی، کیونکہ جیڑا بندہ کال کرنا ہے، آنا کہ ریحان کول ساڑا ناں کی نہیں تے آخیا کہ سانگ جیڑا آسی ہے۔ تساں اگر کوئی نمبر ہے اپنے والد صاحب نا، اگر زبانی یاد، او دئی اوڑو، انشاءاللہ جیڑا تساں نال اچھا ہے، ڈائریکٹ تساں نال ملاقات کرے۔ ہاں، ایہہ گل ہے۔ آئی نمبر تے آیا جی۔ جی، تے دئی اوڑو۔ نمبر کی ہے تہاڈا؟ کیونکہ کافی بندے تہاڈے نال گل کرنا چاہندے۔ ڈائریکٹ تساں نال جیڑا نا، پھر کافی جیڑا اساں وی، تساں وی کتھا ہونے ہو کہ یا تساں کول رکھیا وا؟ کوئی نہیں۔ اپنے والد صاحب نا نمبر دئی اوڑو جیڑا نا۔ 0300 پورا 6440971۔ ہاں۔ 0300 پورا 64؟ 40971۔ گڈ ہوئی گیا۔ 40971۔ 71 جی۔ 71 ہے۔ جاز نا نمبر نے استاد جی۔ جاز نا۔ جاز نا نمبر ہے۔ بیلنس رکھی کے جناب، ٹیلی نار والے نال کال ہاں، تو باقی اس نے پڑھائی نے حوالے نال بھی پچھلی واری ڈسکس ہوئی سی، کافی بھیناں بھرا نے سے اس کی سکول داخل کراؤ، لیکن استاد جی ماڑی طرفوں نہ جے۔ جی، میں گل کری نہیں۔ یہ گل ہے نا؟ ہاں، ہاں۔ تے لیکن ہے کہ چلو خیر، اپنے معاملات ہونے کوئی، کیوں جی؟ بالکل۔ چکسواری کوئی نا عوام جیڑے نا کافی بچے مر رہی ہے، لیکن چلو ماں پیو جیڑا نہ ہونا، باقی چلو دعا ہے اللہ تعالیٰ خوش رکھو بچے۔ باقی کوئی اور ڈسکشن کرنا چاہنے، اور کوئی سوال رہی گیا تو پوچھی گنا۔ اور کوئی پوچھی گنا، اس میں اس کی آئے طریقے نال اے ضلع چکسواری ہے، تے تحصیل ڈڈیال ہے۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں۔ تے ماں صدقہ جائے تے ماں قربان جائے۔ بے صدقہ کرے، ہن اللہ حافظ جلنے ہاں۔ تے انشاءاللہ کر ہن کدھر جساں ہونا۔ کوئی